بسم الله الرحمن الرحيم، الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. باب من الشرك، شركي راته في بابا لبس الحلقة والخيط. لبس الحلقة جبري خايتون يقان أمو وانكا إلليدا چاليدا، والخيط ميكا هدتون شركي راته في بابا ونحوهما خان كان مالي جرو tan qabbashaaj faa jedhanii boqotti waa hidhatuun shirkii irraa ta'uuf fi baaba. Lirafci ilbalaa'i, balaa firraa deemsisuudhaaf jecha, aw dafcihi, takaa'uu fayyaa fiduudhaaf jecha jee. وقول تعالى، أما اللي جتش ربيتي في بابا جي: قل يا محمد وفرأيتم ما وديسا ما تدعون من دون الله، وربي قد يا متنسمي وديسا، إن أرادني الله يا رب كي ننفده بضر ميدا ذكا يا رب ننفده، هل كن كاشفات ضره، والنيسن وليقنا النيستن شارلين سندرتن توقع جنين أفان Oromooti asliidhaan. Wanni isin dirattan, migirri isin boqotti hidhattan, mukaa dhagaan qarxaasni isin godhattan kun kanarraa adeemsisu ni tahe, hal hunna kaashifaatu durrihi, miidhaan irra jirtu sun kanarraa adeemsisu ni ta'e hin taane. عن عمران بن حسين رضي الله عنه، عمران بن حسين راودي فما رب الرهجالته، أن رسول الله صلى الله عليه وسلم، إرجمان ربي، رأى رجلا قرباتك كأركه، في يده هركسا خيست حلقة callee takka jee، من صفر نحاس الراختات. فقال: ما هذه؟ ما نسين جين؟ قال: من الوهنة، بر ليدا راهي جين. فقال: أنزعها، سر درب جين، فإنها لا تزيدك إلا وهنا، برسينتن من الوهنة ركوب الراهن هددي جناني، لا تزيدك سيني داتو إلا وهنا، ليدا در يوخان ركوب درنبل سيني داتو هي. فإنك أتي لو متوصوني في دوتي وهي عليك، حال إسين سر جرتو يوني في دوتي، ما أفلحت أبدا، أبدت ملكويتو قبادو جين، لأنه شركي قوته، نما شركي قوته ربي نرى مفقاي. هاي رواه أحمد بسند لا بأس به، سند دور كان قبنيني، سند دور كان تكلم قبنيني باسيجي. هاي وله، أما سيساني إساف نجرة، عن عقبة بن عامر الراودي فمه، وله بجو أن عمران بن حسين إسان الديبيا. عن عقبة بن عامر الراودي فمه مرفوعا، نبي قال فمه: من تعلق تميمة، نمني قرطاس هردي، فلا أتم الله له، ربي لساف قوتين يجي مراد صادة. ومن تعلق ودعة، نمني دوكا يقانو چلا هدته، فلا ودع الله له، ربي إساف فيا إسان في ديني يجي. وفي رواية غري رواية خيستي: من تعلق تميمة، نمني قرطاس هدته، قرطاس نبيتني سها، فقد أشرك، رقا شركي قد جراجي. Waan akka qumbiifaa qarxaasa quraana faa katabanii itti godhuu, akkasuma waan hin jirre balaqa jinni takka faa waraqa katabanii namaa hodhanii boqutti namaa rarraasuu, harkatti namaa hidhuu, kaam harkatti hidhata, kaam mudhitti hidhata, waan akkanaa dalaga gaana shirkii qarxaasni jechuun. ولابن حاتم، ilma haatimiif ni jira، عن حذيفة، حذيفة irraa fuudhamee، أنه رأى رجلا، inni kun gurbaa tokko arge، في يده خيط، kan harka isaa keessa miikaan jiru, kan ammoo jibriin، من الحمى، leeydaa irraa kaydhate jedhe. فقطعه، irraa muree jedhu. وتلا قوله تعالى، jecha rabbii irratti qara'e: وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون، irra hedduun namaa hin amanu rabbitti، illaa amane hoo، وهم مشركون، mushrika tahan malee. Kana jechuun shirkii godhaatuma rabbitti amanan jechuudha. Rabbittis amanaatuma shirkii dalagan jechuudha. Akkasuma ammoo hin ta'u. Rabbittis ni amanaa, shirkis ni godhachuun hin ta'u. Alam walitti. وما يؤمن أكثرهم، irra hedduun namaa rabbitti hin amanu، إلا وهم مشركون، shirkii godhan malee. باب ما جاء، waan dhufee fi baaba، في الرقى، qaraatii keeysatti، والتمائم، qarxaasa keeysa waan dhufee fi baabaa jee. في الصحيح عن أبي بشير الأنصاري رضي الله عنه. صحيح بخاري مسلم كيس نجرة، أبي بشير الأنصاري رضي فمي رب الرهجالته، أنه كان مع رسول الله صلى الله عليه وسلم، رسولا وجنته، في بعض أسفاره، garii imaltuu isaa keeysatti. فأرسل رسولا، ergaalee erge رسول. فأرسل رسولا، رسول ergaalee erge، ألا يبقين في رقبة jechuun، ألا يبقين akka nafne jechuudhaan erge، في رقبة بعير jechuun gateetii yookaan ammoo morma gaalaatti akkaanii fi wanni takkailleen hin argamne, boquu gaalaatitti wanni takkailleen hin hidhamne yookaan hin rarraafamne jechuudhaan erge jechuudha. Yookaan boquu gaalaatitti wanni takka akka hin argamne jechuudhaan erge. Gaalaa waan akka maaliiti gaa, Allahumma sa'an, kacallee diruufii jira, kan buqqee uree haadatti kaayee boquu diruufii jira. Haa, qalaadatun jechuun buqqeen yookaan ammoo wanni akka haasaa itti hidhamte jechuudha. من وتر haadarraa kan taate. أو قلادة takkaahuu buqqeen، إلا قطعت muramtu malee hiyyi. وعن ابن مسعود رضي الله عنه، إمام مسعود رضي الله رب الرجالة، قال نجي: سمعت رسول الله صلى الله عليه وسلم، ergamaa rabbiitiin dhagahe، يقول isaa juu: إن الرقى tuftiin، والتمائم qarxaasni، والتولة، آية، والتولة، إن الرقى والتمائم والتولة شرك. Ruqaanii fi qarxaasninii fi nama wal hin jaalanne wal jaalachiisuun shirkiidha jee. رواه أحمد وأبو داود. وعن عبد الله بن حكيم مرفوع، النبي قال شيء، عبد الله بن حكيم كن نجي: من تعلق شيئا، namni waan takka rarraafate jee، وكل إليه، garuma waan rarraafate san hirkifamaa jee. رواه أحمد والترمذي، إمام أحمد تباسي، الترمذي لنا كسمت وديسيه jee. التمائم شيء يعلق على الأولاد. تمائم جوجان، qarxaasa gujaan، waan takka tan ijoolleedhatti rarraafamtu boquudhatti, qumbii haa taatu, maan akka qumbiitis ni jee godhan, akkasuma qarxaasa biraatis ni godhan, katabanillee ni jira. من العين jabudaatiif dawaadha jeniiti godhan. لكن إذا كان المعلق من القرآن، hogguu rarraafamaan kun quraana irraa ta'e، فرخص فيه بعض السلف، garii warra salafaadha inni hayyamee je. وبعضهم، gariin isaanii، لم يرخص فيه، hin hayyamnee je. ويجعله من المنهي عنه، maal godhan؟ ويجعله ni godhan، من المنهي عنه، waan irraa dhorkaan godhame irraa hi godhanii je. منهم ابن مسعود رضي الله عنه، warra irraa dhorke san irraa hi Abdallah ilma Mas'uudii je. والرقى، ammoo tuftiin، هي التي تسمى العزائم، isii yaamamtu العزائم، dhibee deemsifti jedhanii. Ruqaa jechuun qiraatii fi qara'uu jechuu yookaan ammoo tuftii jechuu. وخص منها الدليل، kan ammoo keessaa qopheessee jee daliilli, ragaan keessaa qopheesse. Ruqaa namaaf bishaaniffaa namaa qara'uu, nama dhukkubafaatti qara'uu. ما خلا من الشرك، waan shirkii irraa bilisa taheeni, shirkii keessaas naman galchinee fi irra hedduun warra dabranii keessaa qopheessanii keessaa baasanii jee. فقد رخص فيه رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي رخصة هيما قوله نما قرأو خنا، رقا خنا نما قرأو خنا هيما قوله، من العين budaarra، والحمى leeydaarra. والتولة jechuun هي شيء يصنعونه، شيء دلقمو، يزعمون نجعا، أنه يحبب المرأة إلى زوجها. Barkuni wanni nuti gooneef jaartii intaloola gara jaarsaa jaalachiisa. والرجل إلى امرأته، takka hoo gurbaan intaloo jaalachiisa, nama lama waliin jaalanne wal jaalachiisa jedhanii dalaganii jee. وروى الإمام أحمد، إمام أحمد أديسه، الرويفع رضي الله عنه، ربي سرها جالته، قال نجي: قال لي رسول الله صلى الله عليه وسلم، ارقم ربنا نجي: يا رويفع، يا رويفع، لعل الحياة جرو تنين الرقني يا دنين الرقة ستطول بك، خنسين ديراتو يا ديه الرقة، فأخبر الناس بيا فوديسي أن من عقد لحيته، نمني أريد ساق ققري تكاو ققري يوخانو ققري، أو تقلد وترا، تكاو هذا خنقو قودون فيه، أو استنجى برجيع دابة، تكاو خيسنجا قولي لفي وان دويتين، أو عزم برجيع دابة خط دابالات، أو عزم تكاو لفي دان خيسنجا قولي، فإن محمدا بريء منه، نبي محمدين الراكل كل دابي الناقيسي جين نانجيجي. وعن سعيد بن جبير قال: من قطع تميمة، نمنك قرطاسة تكمره من إنسان المنا ما ترى بقرة خمره، كان كعدل رقبة، أكنما خنو قبر بلسوم سيتيجي. رواه وكيع، وكيع تو حديث خنا قباسه. وله عن إبراهيم، إبراهيم بن جرا إسرع دي في ماس إبراهيم بن جرا: كانوا يكرهون التمائم، صحابون نتهان يوخان أمو ورد أبرا نتهان، يكرهون التمائم قرطاسة جبا تان، كلها من القرآن وغير القرآن، كل تمائم يوخان أمو كل قرطاساته قرآن راته، قرآن وان قرآن أنتين راته خجبا تهاني قرطاسني شركي. الله سبحانه وتعالى أعلم. نسدم إن شاء الله.